الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ اللہم صل علی محمد وآل محمد۔ صلوات بآواز بلند پڑھو۔ عظیم عبادت دی قبولیت واسطے بلند صلوات دی تکلیف فرماؤ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، بلند تر صلوات۔ دعا ہے خداوند کریم جملہ مومنین و مومنات دی عبادت قبول فرمائے۔ مالک بھائیاں دا اہتمام قبول فرمائے۔ جتنے زن و مرد تشریف فرما ہن، مالک انہاں ساریاں نوں اس سال کربلا و شام دا زوار بݨاوے۔ کہیں جھولی اچ پتر نہیں تاں اللہ وارث عطا فرمائے۔ کوئی تنگ دست ہن تاں مالک رزق وسیع عطا فرمائے۔ اللہ ساݙے حقیقی وارث سرکار دا جلد ظہور فرمائے۔ مالک سانوں اس قابل بݨائے کہ شہنشاہ دی زیارت توں مشرف ہو سکیے۔ انہاں دعاواں دی قبولیت واسطے مل کے صلوات پڑھو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ الذی لا الہ الا ہو المالک الحق المبین۔ والصلاة والسلام علی النبی الامی الہادی المہدی کوکب الدری احمد المکی محمد المدنی، صلوا علیہ وسلموا تسلیما۔ وأخیہ ووزیرہ وخلیفتہ وابن عمہ امیر المومنین، اچی صلوات۔ وعلی سیدۃ الجلیلۃ المخدومۃ المقدسۃ الطاہرۃ المطہرۃ عالمۃ العاملۃ الصدیقۃ الکبریٰ سیدۃ النساء العالمین، بی بی the عظمت صلوات۔ تہاݙا کرݨ سلام آخری، میݙے حرم تے بھیݨی دھیاں، تہاکوں ݙسݨ آیاں میں کوئے نئیں ولݨا، کیوں جو موت دو ویندا پیاں۔ سارا ݙینہہ زخمی، سارا ݙینہہ دا زخمی حسین، سارا ݙینہہ لاشاں چاوݨ آلا غریب۔ دے خیمے دے قنات دے نال پیشانی ہلائی نے۔ ہولے ہولے ٻیٹھے آہدن، تہاݙا کرݨ سلام اخیری، میݙے حرام تے بھیݨیں دھیاں، تہاکوں ݙسݨ آیاں میں کوئی نہیں ولݨا، کیوں جو موت دو ویندا پیاں۔ سیدہ دے اڳے آ نہیں سڳیا پتراں دیاں میں لاشاں چیندا ریہاں۔ ہݨ جیندے ویر کوں ݙیکھ گھنو، انہوں مت دیاں نیتاں۔ پردے سلامت رہنے۔ بھیݨ آہدی اے، ٻاہر کیوں کھڑ ڳئے؟ بھیݨ بھرا دا پردہ نہیں ہوندا۔ سیدہ آہدے، اماں ڄائی، میں ݙاڈھا زخمی ہاں۔ اماں ڄائی، میں غریب ہاں، میݙی فوج مک ڳئی۔ بھیݨ آہدی، اندر آ، تیݙی مک ڳئی ہے تاں بھیݨ دی حاضر ہئی۔ جوانیاں ماݨو، جوانیاں ماݨو، جوانیاں ماݨو۔ پراݨی ذاکری تہاکوں سݨاواں یار، قدر کیتی وے۔ تھوڑا جیہا ساؤنڈ والا بھائی، دور والا آواز تھوڑا کھولے، نیاز حسین۔ بہت بڑی عبادت ہو رہی۔ بھیݨ مجبور کیتس، اندر آ۔ بھیݨ دے پاسے ݙیکھ کے فرمیندن، جے توں آہدی ایں اماں دی ڄائی، میں آندا اندر ضرور ہاں۔ میݙے ابرو زخمی، تیر بدن وچ، میں ان زخماں توں چور ہاں۔ سیدہ دے، میݙے بدن توں کپڑے نہیں چھٹدے، تے میں ایں ڳالھوں مجبور ہاں۔ متاں ݙیکھ کے حالت میݙی کوں مر ونڄن کئی مستوراں۔ جی بابا جی۔ سیدہ دے، ٻیا کوئی نہ مویا، متاں میݙے سینے تے سمݨ والی مر ونڄے۔ معصومہ سݨے، میݙی وجہ توں بابا نہیں آندے۔ آہدی، اماں، ہک دفعہ چاؤ، قنات توں بلند کرو، بابا ݙکھاؤ، میں سݙیندی ہاں۔ چونتی آلیو، میری سیݨ معظمہ سیݨ نے معصومہ کوں چایا ہے۔ عون بھائی، تیری سیݨ نے چا کے بلند کیتا ہے۔ معصومہ زخمی بابے کوں ݙٹھے۔ پہلا ویݨ کر کے آہدی ہے، میݙا تھکا ہویا بابا، میݙا سارا ݙینہہ لاشاں چاوݨ والا بابا۔ آہدی ہے، بابا اندر آ، جے آکھسو تاں میں روساں ہی نہیں۔ ٻچڑے جیونے، بسم اللہ۔ بسم اللہ بابا جی۔ میݙے امام نے دھی دی توکل ݙٹھی۔ شبیر خیمے قدم رکھے۔ بابا بابا کر کے دھی ڳل لڳ ڳئی۔ ویرݨ ویرݨ کر کے بھیݨ ڳل لڳ ڳئی۔ آہدی اے، اندر کیوں نویں آندا؟ سیدہ دے، میں غریب ہاں۔ سیدہ دے، میں فوج مرائی کھڑاں، میں انہیں ویندا جن میݙا اکبر ڳئے۔ میں انہیں ویندا جن میݙا عباس ڳئے۔ بھیݨ بھرا دے ڳل لڳ ڳئی ہے۔ رو کے آہدی ہے، سامݨے سکیاں بھیݨیں دے، نہیں مرݨ دا نام چویندا۔ ٻیا سارے رشتے سہہ ویندے، نہیں سہندا دل بھیݨ۔ جوانی ماݨے، جوانی ماݨے، جوانی ماݨے، جوانی ماݨے۔ سامݨے سکیاں بھیݨیں دے، نہیں مرݨ دا نام چویندا۔ ٻیا سارے رشتے سہہ ویندے، نہیں سہندا دل بھیݨیں دا۔ اماں دی ڄائی، میں تہاݙا چھیکڑی سلام کرݨ آیاں۔ اماں ڄائی، پراݨی پوشاک۔ بی بی آہدی ہے، پراݨی کیوں پیندیں؟ سید آہدے، میݙے دشمن کمینے ہن، انہاں مینوں مرݨ دے بعد ہی لٹݨے۔ بی بی آہدی ہے، میݙے سامݨے تغریب نہ سݙا۔ میں انبیاء دے تبرکات دی مالک ہاں، امیر بݨا کے ٹریساں۔ لفظ امیری ہے، شبیر ٻیٹھئے تے اٹھئے۔ فرمیندن، امیری او تئیں آئی جے تئیں غازی ہا۔ امیری او تئیں آئی جے تئیں اکبر ہا۔ سید آہدے، عباس ٹرے میں غریب ہاں، اکبر ٹرے ضعیف ہاں۔ جوانی ماݨی، جوانی ماݨی۔ سید آہدے، امیری او تئیں آئی جے تئیں میݙا علماں والا ہئی۔ پراݨی پاتی۔ اگر میں پورا وداع پڑھاں بی بی the, غریب کربلا دا، تاں میݙا اتھائیں ٹائم پورا گھنٹہ لڳ ویسی۔ تھوڑے جیہاں اڳلیاں منزلاں پڑھݨا چاہنداں تاکہ حکم پورا ہو جاوے۔ پراݨی پاتی، ساریاں امانتاں سجاد دے حوالے کیتیاں۔ پتر کوں فرمیندن، لٹے پور دی پارت۔ اہلیہ کوں فرمیندن، میݙے بیمار دی پارت۔ بی بی آہدی ہے، پارتاں مستوراں دیاں ہوندیاں، او مرد ہن، میں مستور ہاں۔ سید آہدے، جیڑھی پارت میں پیا ݙینداں، بازارے ونڄے تساں نال ونڄݨے۔ محافظۂ نسل امامت۔ ساریاں امانتاں سجاد دے حوالے کر کے غریب مرتجز دیاں واڳاں پکڑیاں۔ مر ونڄاں، جملے اوکھے ہن۔ اے او غریب ہے جیڑھا ہک ہک دے گھوڑے دیاں رکاباں نپیندا رہے۔ سڄے ݙیہدے ہکل مریندے، آہدے، اکبر، میکوں چڑھاوݨ والا کوئی نہیں۔ کھٻے ݙیہدے روندے، بزرگ ذاکر ایویں پڑھدے ہوندے آئن، اپݨے ہتھیں ذوالجناح تے شاہاں لڳا ہے زین ٹھہاوݨ، کوئی جو ویلا یاد آیس، یارو بے وس لڳ ڳئے ساوݨ۔ کر یاد عباس تے اکبر کوں، لڳے کونج وانگوں کرلاوݨ، روح مجروح۔ سڄے ݙٹھے رنے، کھٻے ݙٹھے رنے۔ بی بی آہدی ہے، سڄے کھٻے کیوں ݙیہدے؟ سید آہدے، اڳے گھوڑے تے چڑھاں، کنوں عباس دا ہتھ ہوندا ہئی، کنوں علی اکبر، کنوں قاسم۔ اڄ میں ٹرݨے، میکوں چڑھاوݨ والا کوئی نہیں۔ بھیݨیں والے بھرا ٻیٹھے ہو۔ بھیݨ بھرا دا ہک عظیم رشتہ ہے۔ کوئی بھیݨ بھرا دا اوکھا ویلا نہیں ݙیکھ سڳدی۔ اوکھا ویلا ݙیکھ کے میݙی سائݨ دا کعبہ پکڑیے۔ ٻہوں پراݨا بند پیا پڑھداں۔ آہدی ہے، آ چڑھ بھیݨ چڑھاوݨ آئی ہئی۔ غریب کربلا سوار ہوئے، ݙٹھے تاں بھیݨ رکاباں نپی کھڑی ہئی۔ زین تے ٻہہ کے حسین ایݙا رنے۔ بھرا دیاں ہنجوں ڈھانیاں، بھیݨ دا برقع پسدا رہے۔ بی بی آہدی ہے، ہر منزل تے تسلیاں ݙیندا ہے، ہݨ رو کے ٹردا ہے۔ سید آہدے، اماں دی ڄائی، جے سچ پچھیں تاں میں ہݨ وی تہاݙے ݙکھاں کوں کھڑا رونداں۔ بی بی آہدی ہے، ہائے حسین، میݙا کیڑھا ݙکھ رویندا ای؟ بھیݨ دے پاسے ݙیکھ کے فرمیندن، اڄ تیں چڑھایا گھوڑے تے، تہاکوں اٹھ تے۔ ݙینھ چڑھیسی۔ بی بی آہدی ہے، جیویں اڄ نبھ ڳئی میں، حوصلہ بھئی، جوانی ماݨے۔ او تئیں چڑھایا میکوں گھوڑے تے، تہاکوں اٹھ تے کون چڑھیسی۔ بی بی آہدی ہے، جیویں اڄ نبھ ڳئی میں دا زخمی ویرو، ایویں کل وی لنگھ نبھ ویسی۔ جے خیر ہوئی تیݙے عابد دو، ودا پھپھیاں تے منتاں لیسی۔ جے ہتھ نہ ردھے۔ بھائی جان ہݨ آ ٻیٹھن۔ ہک بند انہاں کوں سݨاواں، ناظم منبر ہن، سارے بھرا ہن۔ ہک بند انہاں کوں ہور سݨاواں۔ اماں ڄائی، میں 70 قدم تے مریجݨا ہے۔ میݙی زندگی تہاݙا قدم ٻاہر نہ آوے۔ بھیݨ آہدی ہے، وعدہ ہے تہاݙے جیوݨ تئیں ٻاہر نہ آساں۔ ہک وعدہ تساں کرو، میدان دے ویندیاں تئیں واڳاں ولا کے بھیݨ دو ݙیہدا ونڄے۔ بزرگ ایویں پڑھدے ہن، فی مابین، اے وعدہ ہویا ٹر نور رسول دا، آ پیا حسب الوعدہ، میدان تائیں شاہ بھیݨ دو ݙیہدا، آہدا ای میݙے جیندے ٻاہر نہ پئی آوے۔ مالک آسو قبول فرمائے۔ مالک ہک ہک ہنج دے بدلے تہانوں کربلا و شام دا زوار بݨاوے۔ کیونکہ بار بار حکم ہویا، اس واسطے میں اتھے تھوڑی دیر واسطے رک ڳیاں۔ نہیں تاں میں تہاکوں پتہ جیڑھا مصائب شروع کیتی کھڑاں، اتھے گھنٹہ مصائب پڑھ کے ٹر ونڄاں۔ عبادت مکمل کرݨ واسطے دو جملے ہی شہنشاہ دی بہادری دے، اتھائیں ہک دو شعر قصیدے دے، پھر چند جملے ذکر مصائب۔ اے او بادشاہ دی مجلس جئیں صحرا کوں معلیٰ بݨایا۔ آؤ بھائی جان، آؤ۔ برادر محترم قاضی وسیم عباس صاحب، ذاکر ہی بڑے وݙے، شاعر ہی بڑے وݙے، انسان ہی بڑے وݙے۔ مالک انہاں دی ہر قدم تے محافظت فرمائے۔ چار شعر تہاݙیاں جھولیاں تک پہنچاوݨا چاہنداں، سمجھا گھدا میری مجلس ہو ویسی۔ اے اوں بادشاہ دی مجلس ہے جݙاں 2 محرم نوں میرے شہنشاہ اے زمین خرید کرݨی شروع کیتی نا، ارادہ کیتا۔ تے بنی اسد دے لوگ آہدن، ناقص زمین، ݙراکلی زمین، اے زمین خرید کر کے کیا کریسو؟ آبادی دے قابل نہیں۔ تو میرے شہنشاہ نے فرمائے، افضل زمین کعبہ سے ہے میری کربلا۔ توجہ فرمیسو، توجہ فرمیسو بھائی جان، بسم اللہ کرنا، بسم اللہ، بسم اللہ، حیدری۔ میرے بادشاہ فرمیندن، افضل زمین کعبہ سے ہے میری کربلا، میں جانتا ہوں اس کا شرف یا میرا خدا۔ بننے تو دو مزار یہاں مجھ غریب کا، پھر دیکھنا یہ خاک ہے یا نور کبریا۔ آہا، آہا۔ حیدری۔ بسم اللہ جی، بسم اللہ جی، جوانی ماݨو مل کے۔ افضل زمین کعبہ سے ہے میری کربلا، میں جانتا ہوں اس کا شرف یا میرا خدا۔ بننے تو دو مزار یہاں مجھ غریب کا، پھر دیکھنا یہ خاک ہے یا نور کبریا۔ فرمیندن، یوسف نہ ہوگا پر یہیں بازار ہوئے گا، زوار آئیں گے میرا دربار ہوئے گا۔ حیدری۔ بسم اللہ۔ بسم اللہ، جوانی ماݨو۔ قصیدے واسطے، کیونکہ میں قصیدہ پڑھ سڳاں، اس واسطے دو لفظ آہداں، پھر قصیدہ شروع۔ میرے بادشاہ نے کربلا دے میدان اچ ہک لیکا قائم کیتا۔ ترے نشان نصب کیتن، ہک اس کنارے تے، ہک اس کنارے تے، ہک ادھ اچ۔ فرمیندے، پسرے سعد، توں اتھاں فوجاں بݨا صفاں، ایک دو تین کر، میں نعرہ تکبیر بلند کرینداں۔ 12ویں میل تک ہک فوجی لیکا کراس چا کرے، بیعت لکھساں۔ ہائے ہائے۔ جوانی ماݨو، جوانی ماݨو، جوانی ماݨو، بسم اللہ۔ انوں صفاں پئیاں بݨدیاں ہن۔ انوں میرے بادشاہ نے گھوڑے دیاں واڳاں ہلائیاں۔ مرتجز تیار ہو جا، میں تیریاں واڳاں چھوڑنیاں۔ غالباً انیس دا بڑا وݙا شعر ہے۔ مرتجز دیاں واڳاں ہلیاں۔ گھوڑے رکھݨ والے ٻیٹھے ہو، گھوڑا تھان تے ہووے سکون، چپ خاموش کھڑا ہوندے۔ اوہو گھوڑا میدان اچ آ جائے، بھڄݨ دا، دوڑݨ the time جݙاں آوے، میدان اچ پتہ لڳ ونڄے، میں میدان اچ دوڑݨے، گھوڑے نوں آرام نہیں آندا، سنبھ تے سنبھ مریندا ہے۔ انیس دا روح موجود ہے، انہاں لکھے جیں ویلے شبیر نے گھوڑے دیاں واڳاں ہلائیاں، حیوان نے سنبھ چا کے زمین تے رکھے، انہاں لکھے، دور تک ہلنے لگی گھوڑے کی ٹاپوں سے زمین۔ ہائے، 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 ہائے۔ جوانی ماݨو، جوانی ماݨو، جوانی ماݨو، جوانی ماݨو۔ حیدری! دور تک ہلنے لگی گھوڑے کی ٹاپوں سے زمین۔ کوہ تھرانے لگے تے ورا ڳئی فوج لعین۔ زد میں آ کر بچ جائے کوئی نہیں، ممکن نہیں۔ لو حسین ابن علی نے اب چڑھا لی آستیں۔ آستیں چڑھتے ہی خون ہاشمی گرما گیا، ناخدا ہوشیار دریا میں طلاطم آ گیا۔ حیدری۔ اے مسدس تساں بڑا سوہݨا سݨیا ہے۔ بسم اللہ، جوانی ماݨو۔ ہݨ تہاکوں شعر سݨاواں۔ شبیر نعرہ تکبیر بلند فرمایا، اللہ اکبر۔ امام دا نعرہ آئی، ہر فوجی دے سر تے بجلی کڑکی۔ غالباً اے وی انیس دا شعر ہے۔ انہاں لکھا ہے، غل تھا کہ برق گرتی ہے ہر زرہ پوش پر۔ ہک ٻئے کوں آہدن، بھاگو خدا کے قہر کا دریا ہے جوش پر۔ ہائے، ہائے، ہائے۔ شبیر دے ہتھے ہے تلوار۔ ڳل ختم، قصیدہ شروع۔ ایویں بابے علی دی تلوار کوں ہلایا نے تے فرمیندن، تلوار ݙسا، میں لڑاں، توں میݙا ساتھ ݙیسیں؟ چوتھی آلے، میں ہک دفعہ اڳے شعر اس نگری اچ پڑھے، اڄ وت پیا پڑھدا ہک مسدس، تلوار توں ساتھ ݙیسیں؟ امام دے ہتھے تلوار ٻولی ہے، تلوار تڑپی ہے، تلوار کمبی ہے، تے ٻول کے آہدی ہے، میکوں ہئی امید شبیر دے ہتھ وچ سارا زور ݙکھیساں۔ یا علی، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ نعرہ حیدری! بولو، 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 سخی لال قلندر مالی، لی، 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 لی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، جوانی ماݨو، جوانی ماݨو، بسم اللہ جی، جوانی ماݨو جی، جوانی ماݨو۔ تلوار شبیر دے ہتھے ٻولی ہے، تے آہدی ہے، میکوں ہئی امید شبیر دے ہتھ وچ سارا زور ݙکھیساں۔ آہدی ہے، احد بدر تے خیبر دے ہݨ نقشے یاد ݙیویساں۔ میکوں ہئی امید شبیر دے ہتھ وچ سارا زور ݙکھیساں۔ احد بدر تے خیبر دے ہݨ نقشے یاد ݙیویساں۔ خون کفار دے پیوݨ دی اڄ ساری سدھر لہیساں۔ اور ݙے گھنے کوئی دیر تاں ای میں اتھ چمکار مریساں۔ یا رسول اللہ۔ بسم اللہ جی۔ جوانی ماݨو، جوانی ماݨو، جوانی ماݨو، جوانی ماݨو۔ بسم اللہ۔ یا علی۔ تساں جیوو، تہاݙے ٻچے جیون۔ بسم اللہ۔ اس طرح پردے سلامت رہن۔ میرے بادشاہ نے مرتجز دیاں واڳاں ہلائی ہن۔ فرمیندن، گھوڑا میݙا ساتھ ݙیسیں؟ امام دے قدم اچ گھوڑے سر چا رکھے۔ آہدے، تیری دستار امامت دی قسم، ہک دفعہ میری زین تے ٻہہ کے واڳاں چھوڑو۔ وعدہ پیا کرینداں، اڄ تہاݙے بابے علی گھوڑے سمیت داد نہ ݙتی تطہیر دی چادر تے جو کیوں کھادے ہیں؟ زندگی ہونے۔ حیدری۔ مولا جیڑھی ہتھے پئی کھڑے ہو، تہاݙے بابے دی تلوار، زور ٻہوں لڳدا پیا ہے، تھوڑا جیہا نیاز حسین۔ ساتھ ݙیویں، میرا ویر ہݨ، ٻچے جیونی، عزتاں پردے سلامت رہن۔ ایسا سوہݨا ماحول ہے۔ تلوار ہے تہاݙے بابے علی دی، میں ہاں تہاݙا راہوار، تساں ݙیوݨے آرڈر، کم کرݨے اساں۔ اوکوں نہیں پتہ میں کتنا چلݨا ہے، کیویں چلݨا ہے۔ میکوں نہیں پتہ اس کیا کرݨے، 2 منٹ ݙیو، تہاݙے بابے علی دی تلوار نال دو ڳلاں کراں، درجات بلند ہوون، استاد مرید عباس ہوݨی، فردوسی پاکستان دے درجات بلند ہوون، انہاں دا لکھا ٻاہر پڑھدے ہوندے ہن۔ او فرمیندن، راہوار آکھے تلوار کوں سݙ، میں چلدا ہاں، توں چلدی یا میں چرخ تے سوبرک ٹلدا، توں بݨ دلہن موت مچلدی۔ یا علی، یا علی، یا علی، یا علی، یا علی۔ بسم اللہ، جوانی ماݨو۔ آہدے دلہن دے منہ تے ہوندے گھنڈ۔ قاضی صاحب، 2 منٹ۔ دلہن دے منہ تے ہوندے گھنڈ۔ تلوار آہدی ہے کراں کیا؟ گھوڑا آہدے نہیں وقت، حجاب اتار کے گھنڈ۔ ہر دشمن دے سنگ رلدی آ، بݨ کار قہار دی ندی تار، یمین یسار اچھلدی آ۔ بسم اللہ، جوانی ماݨو۔ آہدے بݨ بدلاں دے وچ رات گرج، ایں دل وچ ٻلدی آ، جیں جا دا جو ماحول ݙیکھے، اوہی رنگ دا روپ بدلدی آ۔ کر مچھلی ٻیرے ناریاں کوں، وچ تیل عذاب دے تلدی آ۔ دربان قضا تے قدر دا بݨ، ہر دشمن دا در ملدی آ۔ اڳلے شعر دی تشریح کرینداں ہر مجمع اچ۔ تلوار اے انج ہوندی ہے، خم ہوندا ہے، انج سدھی نہیں۔ خم پوندے ضعیف کوں یا مریض کوں۔ خون دی کمی ہووے، کمر جھک ویندی ہے۔ گھوڑا ݙٹھے تلوار دی کمر جھکی ہوئی، گھوڑا آہدے ݙتو خون دی کمی، کمر جھکا پی، تازہ خون سنبھلدی آ۔ ہائے، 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 ہائے۔ حق، علی حق۔ بسم اللہ۔ جوانی ماݨو، جوانی ماݨو۔ ݙتو خون دی کمی، کمر جھکا پی، تازہ خون سنبھلدی آ۔ گل غنچے شاخ خبیثہ دے، چݨ تلیاں ہیٹھ مسلدی آ۔ نپ چھوٹے موٹے جھوٹے ݙوٹے، ملک الموت گھلدی آ۔ آہدے تھیوے ہنس کبک چکوی حیراں، چل چال توں او چئی چلدی آ۔ شعر میں سمجھا گھدا تاں تہانوں سارے جنگ دا لطف آسی۔ گھوڑا آہدے سکھ سکھ دے چنگاں مل پئے نی، بݨ چکی ݙالا ݙلدی آ۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے علی۔ بسم اللہ، بسم اللہ جی۔ بسم اللہ جی۔ سکھ سکھ دے چنگاں مل پئے نی، بݨ چکی ݙالا ݙلدی آ۔ بݨ اژدر عصا موسیٰ دا، فرعونی نانگ نڳلدی آ۔ کر صف صف ملعوناں دے، ہر صف دے پار نکلدی آ۔ خیال کریں جیڑھا نام حسین دا دم مارے، بس پھردے سردے ٹلدی آ۔ جوانی ماݨو، جوانی، بسم اللہ جی۔ حیدری۔ آؤ بھائی، بسم اللہ۔ پسرے سعد، ایک دو تین کر، میں نعرہ تکبیر بلند کراں تے ݙساں میں حسین کون ہاں۔ او ملعون وچ جھنڈی دا اشارہ کیتس، ایک دو تین، زمانے دے بہادر نے فرمائے، اللہ اکبر۔ بزرگاں نے چائی قلم، چاچا انہاں لکھے، تسے ذوالجناح دی جݙاں زین دے وچ کمر بنھ کے تسیاں دا سلطان ٻیٹھا۔ بسم اللہ، جوانی۔ حیدری۔ تسے ذوالجناح دی جݙاں زین دے وچ کمر بنھ کے تسیاں دا سلطان ٻیٹھا۔ گھدا جمپ گھوڑے مقام نخیلہ تے رکھ دید بی بی the دلجان ٻیٹھا۔ چلی تیغ پیاسے دی جئیں ویلے یارو، جہنم دا در کھول دربان ٻیٹھا۔ خدایا بچا گھن جلال ہاشمی توں، آکھے خلد والاں دا نگران ٻیٹھا۔ نخیلہ تے گھوڑا ڳئے سر لیکے دے پار تے دھڑ پچھاں۔ پسرے سعد فوج دا دستہ بھیڄے، ونڄو ݙیکھو میݙا کتنے ہزار بندہ لیکا کراس کر ڳئے۔ فوج ولی۔ مہربانی۔ مہربانی بھائی۔ فوجی ولن جی، سر پار ہن دھڑ پچھاں۔ اس آکھے قیامت آ ڳئی، میݙے ہک فوجی لیکا کراس نہیں کیتا۔ سݨاواں قصیدہ؟ ایݙا سوہݨا قصیدہ جیویں حسین سوہݨے لڑن۔ کیا میݙے ہک فوجی لیکا کراس نہیں کیتا؟ زمانے دے بہادر رکاباں تے زور ݙتے، حسین زین اچ اٹھے۔ تے فرمایا، جے چاہاں تاں ہک پل وچ، جے چاہاں ہک پل وچ تقدیر بدل ݙیواں۔ ہاں۔ بسم اللہ جی۔ بسم اللہ، مہربانی۔ اس آکھے، بیعت چا کرو، کلھے ہو، پیاسے ہو، زخمی ہو۔ میرے بادشاہ نے پچھلے سعد دے پاسے ݙیکھ کے کیا فرمایا ہے؟ او جے چاہاں تاں ہک پل وچ تقدیر بدل ݙیواں، پھردا ہاں میں قدرت، اے پھردا ہاں قدرت دی تحریر بدل ݙیواں۔ جوانیاں ماݨو، جوانیاں ماݨو۔ اس آکھے، میݙے کول اتنے گھوڑے ہن، اتنے شتر، اتنی فوج، بیعت چا کرو، کلھے ہو، پیاسے ہو، زخمی ہو۔ میں لکھ دفعہ آکھاں، لکھ دفعہ آکھاں، پھردا ہاں میں قدرت، او پھردا ہاں میں قدرت دی تحریر بدل ݙیواں۔ بسم اللہ، جوانی ماݨے۔ اس آکھے، اتنے گھوڑے ہن، اتنے شتر۔ میرے بادشاہ فرمیندن، میکوں کمزور نہ سمجھ، میݙے صبر کوں صبر سمجھ۔ اگر میں حکم ݙیواں، تیݙے سارے گھوڑے شیر بݨ کے تیݙی فوج کوں کھا ونڄن، میں حسین ای پھرداں۔ اس آکھے، اتنے شتر، اتنے تیر کمان۔ میرے بادشاہ نے ایندے پاسے ݙیکھ کے کیا فرمایا ہے؟ اسباں کوں اسد جوڑاں، شتراں کوں کراں ہاتھی۔ بسم اللہ دے گیا ہونے، میرے بادشاہ کیا فرمایا ہے؟ اسباں کوں اسد جوڑاں، شتراں ہاتھی، باندر وی بݨا سڳداں او تیݙی فوج دے کل ساتھی، ناگاں دی شکل دے وچ، ناگاں دی شکل دے وچ کل تیر بدل ݙے۔ کھڑ بھائی، کھڑ بھائی، کھڑ بھائی۔ اے او غریب ہے جیکوں ہر کہیں مارا ہے۔ کربلا اچ او ہتھ نہیں جئیں حسین کوں نہیں مارا۔ حکم دی تعمیل اچ ہک جملہ، ہک ݙو پراݨی ذاکری آلا ویݨ۔ مجلس میری پوری ہو ڳئی۔ مالک بھائیاں دا اہتمام قبول فرمائے۔ اللہ ایں مجلس پاک دے بدلے، انہاں دن دے صدقے، انہاں ساریاں کوں اسے سال اتنا رزق ݙیوے، اپݨیاں دھیاں بھیݨاں لے ونڄن کربلا۔ تے ونڄ ݙسن دھیاں کوں، او کربلا اے، اتھ بھیݨ کھڑی اے، اتھ بھرا مریندا رہے۔ چاچا جی، کوئی فاصلہ نہیں ہوندا 70 قدم دا۔ 70 قدم تے شاہ جی کھڑیاں ہوون سکیاں بھیݨیں۔ میں نوکر بابا جی لکھ دفعہ آکھاں، شاہ جی کوئی فاصلہ نہیں 70 قدم دا۔ جئیں 70 قدم تے بھرا مریندا ݙٹھے، او بی بی تہاݙی مکاݨ قبول فرمائے۔ اے ایویں قنات ہے، جیڑھے واسطے تساں حکم ݙتے تہاکوں ایݙوں ویݨ سݨاواں۔ قنات دے اندر کھڑی ہے معظمہ، ساریاں بیبیاں کوں نال گھن کے۔ ادب و حیا نال ناں چاواں تاں گناہ نہیں۔ دل ݙکھدے بار بار انہاں دا ناں منبر تے کیویں چاواں جنہاں دا پہرے دار عباس ہے۔ ادب نال چاواں تاں گناہ نہیں۔ بسم اللہ۔ معظمہ ساریاں بیبیاں کوں نال لے کے قنات دے ٻاہروں کھڑی ہے، او جیکوں حسین اماں سݙیندا۔ سامݨے ودا لڑدے کربلا دا غریب۔ پاکاں دی دائی کھڑی ݙسیندی ہے، بی بی، بی بی، زخمی بھرا سوہݨا لڑدا ودا ہے۔ اماں میکوں ݙسیندی راہویں، ݙیکھاں عباس دے بعد لڑدا کیویں ودے۔ اماں زخم تاں ٻہوں ہوسن۔ فضہ آہدی بی بی، او جاہ نہیں جسم تے جتھ زخم نہ ہوون۔ اماں ݙیکھ ݙیکھ عباس مرا کے کیویں لڑدے۔ کلو صاحب مرحوم، درجات بلند ہوونے، انہاں توں میں ہک جملہ چاچا سݨیا، تساں وی سݨیا ہوسی، فوجی جو بھڄے نا نا، شبیر فرماوے نا، بھڄو نہیں، کھڑ کے لڑو، میݙا ویڑھا نہیں وے لٹا۔ فرماوے نا، کھڑ کے لڑو نا، میݙے عباس جیہے بہادر نہیں وے مارے۔ فرماوے نا، کھڑ کے لڑو نا، میݙے علی اکبر جیہے جوان نہیں وے مارے۔ شالا ہے قبول ہوونے، شالا ویݨ قبول ہوونے۔ تریجھا حملہ یا چوتھا، گھوڑے دی واڳ ولائی نے فوجاں توں ٻاہر، ختم ویݨ شروع۔ گھوڑے پچھے، عرش تے ویندے ہو؟ فرمیندن، میݙے عرشاں تے ونڄݨ دے موسم گزر ڳئے ہن۔ مولا، وطن تے ویندے ہو؟ متاں نکڑی دھی یاد آ ڳئی ہوونے۔ فرمیندن، جے ونڄݨا ہوندا تاں ادھ راہ تے ٹراں کیوں ہا؟ مولا، تے ویندے کینوں؟ خیمے اتھاں، تہاݙے پتراں دیاں لاشاں اتھاں۔ میݙے امام فرمیندن، گھوڑا توڑے زخمی آں، میں وت امام آں۔ میݙی ہک اکھ صرف بھیݨ دے پردے دی قنات تے ہے، ݙوجھی اکھ نگاہ امامت نال کائنات کوں پئی ݙیہدی ہے۔ میں نگاہ امامت نال ݙٹھے، یمن دے ملک اچ دریا ہے، جیندی کندھی تے میری کنیز کپڑے صاف کر رہی ہئی۔ اوندی 7 سالاں دی ٻچی چائی کھڑی ہئی، 6 مہیناں دا بھرا۔ تے ٻچی دے ہتھوں جو چھٹے تے بھرا دریا اچ لڑھے۔ تے آہدی، اماں اجڑ ڳئی آں، میݙا بھرا مر ڳئے۔ ماں اوکوں آہدی ہے، نہ گھبرا، تیݙا مر ڳئے، حسین تاں وسدا پئے۔ گھوڑا او مدینے دا منہ کیتے تے ایہو کجھ آکھے، شالا اکبر جیوی، میکوں مویا پتر جیندا ملا۔ بادشاہ فرمیندن، میݙے پتر دا اتنا سوہݨا ناں چویساں، اپݨے مرائی کھڑاں، پہلے اونکوں زندہ ملیساں، وت انہاں دے سامݨے سجدہ ݙیساں تے زمانے کوں ݙسیساں میں بتول دا پتر ہاں۔ فوجاں اچ گھوڑا غائب، دائی پریشان، بی بی حیران، فوجی حیران۔ اتھاں اے منظر، انہوں ٻچی کھڑی ݙیہدی ہے مدینے دے راہ دو۔ اے دریا پیا وہندا ہے، پار توں مدینے چوں راہ پیا آندے۔ ٻچی ݙٹھے گھوڑا بھڄدا آندے۔ ماں دا مونڈھا ہلا کے آہدی، اماں کوئی آندا پئے، عجیب حالت اچ پیا آندے۔ اماں گھوڑا ہی زخمی ہے، سوار ہی زخمی ہے۔ چک لیا ہوئے، مئی انہیں ٹر پئی ہے جنہوں زخمی آندے پئے ہن۔ اے سامݨے ڳئی، اے انج کھڑ ڳئی۔ دنیا دے ظلم دا نشانہ۔ کون ہو؟ اتنے زخم، مارݨ والے ہن تے چھڑاوݨ والا کوئی نہیں۔ غریب فرمیندے، بی بی تساں سݙا کیں کوں ہئی؟ آہدی ہے، میں تاں سݙا ہئی عباس دے بھرا کوں۔ غریب آہدے، اوہو میں ہاں۔ مولا تہاݙا اے حال؟ کن ڳئے ہن عباس تے اکبر؟ میݙے امام فرمیندے، دیر the time نہیں، میݙیاں بھیݨیں در تے کھڑیاں ہن، متاں تھک پوون، ݙسا سݙا کیوں ہئی؟ آہدی ہے، مولا علی اکبر دا صدقہ منگدی آں، او میݙا پتر دریا اچ مر کے پیا تردا ہے۔ علی اکبر دے صدقے اچ میکوں ایہو پتر جیندا ملیندے ہو؟ میں آہدا ہوندا صدقہ علی اکبر دا منگن تے حسین ݙیون نہیں۔ فرمیندن، بی بی نہ گھبرا، اپݨے مرائی کھڑاں، تیݙا جیوینداں۔ ایویں زخمی انگل دا اشارہ کیتا نے، ویندا ہویا ٻچہ مݨ دو ول پیا ہے۔ ایویں مݨ نال آ لڳے، ماں جو ہئی دوڑی ہے، ماں چائے، ماں چمے، حسین روندا ہے۔ ماں چمدی ہئی، غریب دے ویݨ ودھدے ہن، آہدے، ہائے او میݙا مسلاں دا۔ وت ماں چمدی ہئی، غریب آہدا ہئی، ہائے او میݙا نانے دیاں شکلاں والا۔ ماں چمدی ہئی، غریب آہدا ہئی، ہائے او میݙا 13 سالاں دا یتیم ٻچڑا۔ اے آہدی، مولا میݙے پیار تے پئے روندے ہو، میں پیار نہ کریساں؟ شبیر فرمیندن، تیݙے پیار تے نہ پیا روندا، کوئی ٻئی لٹی ہوئی مستور یاد آ ڳئی ہے، جیندی جھولی دی رونق ہݨ دفنائی آنداں۔ فرمیندن، پتر سنبھال، میݙیاں بھیݨیں تھک پئن۔ ہکو زندہ پتر ݙتا، فوجاں دی ادھی چوا ڳئی ہے۔ اللہ اکبر۔ بی بی آہدی، اماں دروازے تے ونڄ ݙیکھ، زخمی دے نعرے دی آواز پئی آندی ہے۔ فضہ آہدی، بی بی لڑدا ودا ہئی، چوتھا حملہ، پنجواں حملہ، ستواں حملہ، جیں ویلے ستواں یا 11ویں حملے دے بعد غریب زین توں لہݨ لڳے، فضہ منہ تے ماتم کر کے آہدی ہے، ودا اوکھا زین توں لہندا مسافر گھر ولدا، ودا اوکھا زین توں لہندا مسافر گھر ولدا، ودا تلیاں ٹیک کے ٻہندا مسافر۔ کھڑ بھائی، کھڑ بھائی۔ اللہ گواہ ہے، تہاݙا دل نہ ݙکھیندے۔ پڑھدے ہیں، گھوڑے گوݙی لائی تے حسین لتھا۔ گوݙی لائی ضرور ہے، لہیندے ویلے نہیں لائی۔ ایہو آکھاں، ودا اوکھا زین توں لہندا مسافر گھر ولدا، ودا تلیاں ٹیک کے ٻہندا مسافر۔ ویندا گھوڑا ولا ہے۔ ہݨ گوݙی لائی، پاسا لا کے آہدے، آ چڑھاں، متاں بھیݨ ٻاہر آ ونڄی۔ سیدہ آہدے، گھوڑا میکوں اتھائیں چھوڑ، توں خیمے ول ونڄ۔ میݙے حرم، میݙیاں بھیݨیں پچھن تاں میݙے سلام ݙیویں۔ اے میݙی پڳ امانت آئی۔ گھوڑا آہدے ہک ہور نشانی۔ شبیر فرمیندن، سر جھکا۔ گھوڑے سر جھکائے، شبیر گھوڑے دی پیشانی توں وال ہٹائن۔ اپݨے خون نال انگل تر کر کے گھوڑے دی پیشانی تے لکھے، میݙے جیندے ٻاہر نہ پئی آوے۔ میݙی پردہ دار بھیݨ، انوں گھوڑا خیمہ دو ٹرائے۔ پہلی دفعہ شبیر فرمائے، میں غریب ہاں۔ جنہاں ویلا واسطے مضمون دا حکم ݙتا وے، ہک مسدس سݨاواں۔ بھراواں دے بھرا ٻیٹھے ہو، میݙی دعا ہی نے، شالا کہیں تے اوکھی گھڑی نہ آوے۔ اوکھے ویلے بھرا یاد ضرور آندن۔ ہک کمینے ترے پھلا تیر حسین کوں تحفہ بھیڄے، او تیر شبیر دے پہلو چ لڳے۔ کیڑھے بھرا کوں سݙے؟ بزرگی میں پڑھدے آئے نا، ہر پاسے مددگاراں دو نظراں کرے۔ ہاں، غازی دے ناویں سید ہکلاں مرے۔ غازی آہدا عباس میں کھلا پیا مرے۔ الا لعنۃ اللہ علیہ۔ ہر پاسے مددگاراں دو نظر کریندا، غازی دے ناویں سید ہکلاں۔ شاہ جی، تہاݙی ݙاݙی دروازے تے کھڑی ہئی، رو کے کھڑی آہدی ہے، آکھیں تاں برقع پا کے تیݙے کول آ، ݙاڈھی گرم زمین ہے، چادر وچھا، ہائے حسین۔ آکھیں تاں برقع پا کے تیݙے، ݙاڈھی گرم زمین ہے، چادر وچھا، زخماں